اول حاجه ندوي عليها عندنا جوج ديال الحوايج نديرو اليوم، الا بقى الوقت كتاب نخدم في نديرو لا بروميير شوز هي ندوي على سترونغ بوان اش، دونك نكملو في داكشي اللي درنا ديك المره، ما كناش دوينا تقدي في شان دو كاركتر، وغندوي ونكملو لي دوز اكزارسيس 3 و 4. واخا كنا درنا اكزارسيس 3 ديك المره ما كانش صدق، غادي نعاودو دابا ونشرحو هاد الفاسون كلير، وساشون كو كوريجي ديال هادشي كامل راه كاين في انا نعطيكم ليان في السيت كوريجي ديال تي في كامل راه هو هادو هما كاع التمارين. وإلا بغيتي مثلا شي تجميع كتمشي للتسكريبت هنا، ها هو الكوب كوبي أو كولي عندك وباش باش تيديا في الواجب. أنا نعطيكم ليان نبارطاجي من بعد البرومو أو فهاد السيت غتلقاو حتى الكونكورجي ديال تي بي 3 ديال لي طابلو وديال تي دي اللول وكونكورجي ديال شي تاسك ماشي تيست 2016 كاين هنا صافي هادشي اللي تلقاو هاد الحوايج هادو بلا ما تدوها. نكملو في سترينغ بوان اش. دونك سي كوا سترينغ بوان اش؟ سي اون بيبليوتيك دو كود بري كومبيلي بحال الاس تي دي اي بوان اش بيبليوتيك دو كود بري كومبيلي contenant des fonctions destinées à la manipulation des chaînes de caractères. Des fonctions destinées à la manipulation des chaînes de caractères. Des chaînes de caractères. هادي اون غرو لا ديفينيسيون ديالها. ملي كتزيد دابا تستار الاول يعني دونك انكلوز بوين بوان اش كتعطيك بزاف ديال لي فونكسيون باش تقدر تستعملهم بالنسبه لا كريسيون دو ميشن دو كاركتر كو سو سوا لا ريشيرش لا كوبي لا جيستيون دو لا ميموار لا بغيتي زعما تشوف شوف string.h قاعدة في فونكسيون اللي فيها راه ساهلة تمشي ادريس string.h جوجل غاتروح تشيرشيها تقلب على c++.com هتسيب على فيها لا ريفيرونس كاملة ايليستي ليك قاعدة في فونكسيون اللي كاينين ديال string.h بدي كاتيجوري مثلا في كوسكي كوبي عندنا strcpy و strncpy وهادو ديال لا ميموار ماشين str4 pour la concaténation. La concaténation, c'est là que tu dis chaîne mal. Enfin, tu as une chaîne de caractères fait bonjour, une autre chaîne de caractères fait tout le monde, et la concaténation, tu as une chaîne de fait bonjour tout le monde. Tu mets en bleu. Qui est dans la recherche, donc il y a aussi la première occurrence d'un caractère, ou là, tu as toute une chaîne, donc tu as la chaîne de caractères au sport de la chaîne. Voilà. À donner des exemples, je me charge de tout là-dessus. إذا بغيتي تبين آخر أوكيرونس ديال أن كاركتر، هادي مثلا هي اللي كنستعملو بيها باش نغوشيغشيو أون شان أون سو شان أون سو شان، هادي بوغ سبليت إن تو توكنز، هادي كتعطيك مثلا هادا هو التمرين الأخر ديال بيبي، عندك واحد بونجور إسباس تو موند كتاخد كل مو بوحديتو، مثلا بونجور غادي ديرو في فاريابل و تو غادي ديرو في نوت فاريابل، والعكس ديال الكونكاتيناسيون. اللي كتفرق على حسب لو سيباراتور اللي كتعطيها لو سيباراتور في هذوك كيكون اسباس نول و سايز تي عندو لون فيتيوب نول هو هي واحد البوانتور اللي كي بوانتي لتا شي حاجه دونك هذا سي لا فالور نول ديال لا فالور زيرو ديال لي بوانتور مازال ما شفناهاش في هذيك الفلوس الاخراني صافي تشوفها سايز تي هو واحد لو تيب واحد لو تيب اللي كي يوتيليزي سبيسيالمون بور pour le parcours d'un tableau machin pour le parcours d'un tableau la qui avec le la taille d'une chaîne de caractères ou d'un tableau ou d'une liste chaînée ou
Ensemble, ça aussi, vous avez dit un vecteur, C++. Kein str copy. Bon, analyste, en gros, on a en commentaire les différentes fonctions en dual. On a la strlen, strchr, strrchr, strc. To upper, to lower. C'est faire une distinction très, très importante. On se voit upper ou to lower. Voilà. Donc, il y a une string point h. To upper ou to lower, ce sont des fonctions qui vont permettre de rendre majuscule gare la chaîne bien que la minuscule. Les lettres minuscules, la trajet en majuscule. Il y a des K9 C type point h. Type point h. La même chose. Donc, il y a une string point h. Là, l'article de ce contenu, il question point h normal quand tu qu'elle a trop appelé à tout le fait justement qu'il n'y a pas c type point h c type point h match du coup l'a précisé ou là ok je vois que je m'en vais donc continue le audio c type point h. D'accord, donc la première fonction, elle prend en entrée. Elle prend en entrée une chaîne et renvoie sa longueur. Maintenant, on crée une chaîne char A. Reçoit par exemple le salut. Radin affiche la longueur de strlen. Printf, pourcentage T, strlen. J'appelle la longueur. Donc la longueur, que j'appelle plutôt la sommet de la chaîne. La sommet de la chaîne, il y a A. Donc là, on a initialisé la chaîne de caractères. Salut. On a affiché la taille de l'arbre. Bon, la taille de l'arbre, 1, 2, 3, 4, 5. Bon, c'est peut-être comme ça. Voilà. Ouais, ça a pu jouer, mais bravo. Hein. Allez, on redémarrer, fais-tu quelque chose? On va exécuter. Voilà, d'abord ça a joué. Ah, attends, comme ça. L'autre fonction, strchr. Chr, elle renvoie, elle prend en entrée. Elle prend en entrée une chaîne et un caractère. Elle renvoie ça. La première occurrence. Mais à la elle renvoie bit. Donc, sinon, elle renvoie sa première occurrence de telle. Elle renvoie un pointeur. Le pointeur qui pointait vers la case de Kenneth Table. Madame, quand je touche les pointeurs, je sais, mais je les commande à Hanouta. Je vais prendre un exemple de faire salut. On va prendre la matière L. La lettre L. La fonction a été là, il y a strchr. Haja, bien sûr, il y a la chaîne. Chaîne haja, le caractère de cache polybelle. Il y a après, elle a affiché un pointeur. Donc, un pointeur, il y a l'adresse. Mais si l'index dialogue, la position dialogue, il y a le cas 2, mais plutôt l'adresse la mémoire. Il y a dans la commande, il a pris tout simplement. L'adresse, je connais des régulières. Sachant que, je tableau en ce qui concerne le tableau. Les Canada un pointeur vers la case de l'IFIA. Il a bruit l'index DLL. Je connais la transformation de l'IFIA. Vite fait ma décision de dialogue.
Tout simplement, plus que A. C'est un pointeur vers la première case du tableau. C'est un pointeur vers la case. On a le farc binage. On a le A. Donc, A, il a affiché A. Il a affiché le contenu de A pour fiche. Avec la carrière de l'article. Et tout simplement, la carrière de la mémoire. L ou A, la carrière de la mémoire. C'est un argent à une tâche. Il a déjà le cadre. Ça a tenu. Deux. Il y a la position de l'index plutôt de L. Il y a l'index 0, 0, il y a 1, il y a 1, ou il y a 2. Il y a STR, CHR. Maintenant, il y a des saluts à tous. À la cas, il y a des donc, il est un STR, CHR, comme ça. Donc, tu as fait 4. La position 0, elle dit 1, elle dit 2, elle dit 3, elle dit 4. Donc, elle est le théâtre. Je voulais ajouter. Vu la bridge, la dernière occurrence de l'homme, je viens de dire, non? Tout c'est à plus. On va dire l'exemple personnel. Zablet à tout, c'est à tous. Donc, elle a fait le théâtre. Voir bas. Le cas dans les chat-chats. Ou laisse-t-il l'autre fonction STRRCHR la fonction la même chose, elle prend un caractère, on voit sa dernière occurrence. Un pointeur. La dernière occurrence. A, 1, L, 2, 3, T4, espace 5, A6, espace 7, T8, O2, U, etc. T11, E12, S12, espace 14, E15, T16, espace 17, H18, espace 19, T20. J'attaque la dernière occurrence, VLT. Donc, ici pour STRRCHR ou CHR, du gens qui prennent le des caractères ou une chaîne de caractères. إذا مثلا بغيت نقلب على على بالضبط واحد توشان دونك إل برون أون أونتخي شان دو شان دونك دو شان إي رونفوا لا بوزيسيون دو لا سكوند شان لا بوزيسيون دو لا سكوند شان دون لا بروميير بالضبط كتعرض لك لا بوزيسيون ديال البرومي كاركتير ديال لا بروميير شين انا وريكم كيف ديجا هاد القضيه بالنسبه للاس تي ار سي اش ار وهاد ار سي اش ار الى ما لقاش مثلا لو كاركتير ففي داك لو كاك يعطيك واحد نيم ان يو ال ال هو ديك ان بوينتر كي بوينت فيغيون واحد لا فالور بحال ايغور هي بحال كيعرض لك واحد ايغور مثلا يعطيتو زاد وبغيت نافيشي هنا ما كايناش زاد يعطيني زيرو دونك نول سي لا فالور زيرو ديال لو بوينتر نغوتورني بالاكزومبل ديالنا ديال اس تي ار دو فوا اس تي ار اس تي ار اللي كتقلب على اون سوشيال مثلا بغيت نقلب على توت وسط هاد لاشين كامل فغادي نعطيه دونك اس تي ار اس تي ار نعطيه لا بخوميار شين ولا دوزيام شين هي توت دونك كيقلب على توت في لاشين ا دونك كيباركوري ا وغادي يعطيك من بعد الاندكس ديال اول حرف اللي فيه توت اللي موراه راه كاينه توت راه لقى توت غير دلك هاد الاندكس هذا يعني كي هادي هكا باش كي اندكس عليك لا بوزيسيون لا ميم شوز باش تعطيك لا بوزيسيون دو موا ا دونك 0 1 2 3 4 5 6 7 et 8 دونك سي سا دونك توت كاينه هنايا غتعطيه شي شان ما اللي ما غيلقاش مثلا او اس تي كاين شي شي شان بحال هكا هنا غيعطيك زيرو الا حيدتي موا ا سينو غيعطيك ناقص ان هادي هي لادريس ديال ا زيرو موا لادريس ديال هادي هي زيرو داكو مثلا سالو الا عطيتو سالو غير بلي زيرو حيت سالو كتبدا في
اول كاركتير ديال سالي هو اس، لا بوزيسيون ديالو هي زيرو. فوالا، جي با كومبري بوكوا اون في موا ا. واخا نعاود نشرح. هانتي تبع معايا، مثلا تنقلبو على على التوس، ياك متفقين بان كاين التوس كاينه في لاشين دو كاركتير ا. الى افيشي، الى درت، الى ما درتش موا ا، الى ما درتش موا ا، هاد لا فونكسيون شنو كتيتورني لي؟ كتيتورني لي واحد البوانتر كي بوانت فيغ هاد لا كاس في لا ميموار. دونك انا نافيشي باش يبان لك هو هاد الرقم هذا. دونك هذا هي لادريس ديال توس في لا شين ا. الى بغيت بالضبط لا بوزيسيون ديالو فين جات في لا شين ا، فبويسكو هذا سيت اون شين دو كاركتر، لادريس وسميه ديال سميه ديال سميه ديال الطابلو ديالي سي ان بوينتر دو لا بروميير دو لا بروميير كاز. هانتي عندنا ا اي ان بوينتر فيغ لا بروميير كاز دو طابلو، ياك اس تي ار، اس تي ار ا توس اي ان بوينتر vers la position de tous. Ça va, le pointeur, tu peux te remplacer au A, adresse. Donc A est l'adresse. Un sélectionné en rouge et l'adresse. Donc A est l'adresse de la première case du tableau. STR A tous est l'adresse de la position de tous dans le tableau. Et il a donné le schéma. Salut. Espace. Ah, espace. Allez, à tous. Ah. هي لادريس، دونك كتبوانتي فيغ هاد لا كاز هادي بالضبط نورمالمون، عندها واحد لا فالور مثلا 642000 شي حاجة، راه هي هاد لا فالور هادي، فالور كي اليطوار، على حسب كل مرة تيكزيكيتي هاد البروغرام تعطيك واحد لادريس، على حسب فين لقالك هو ديك لا فالور. مثلا هنا هي ناقص واحد 6 1 0 نكوبيها نحطها هنا واحد لا فالور نعتبرو هادي 6423، هادي كوم فالور، هادي هي لادريس ديال دونك اكي بوانتي ليك فيغ هاد فيغ هاد لادريس. ابخي عندنا اس تي ار، اس تي ار ا فيرجول توس، هذا غادي يقلب على فساليو اتوس على اول مرة يتلقى هاد لاشين اللي هي توس في هاد البلاصة هادي، وغادي يرد لك بواحد البوانتور البروميير كاركتير ديال توس اللي هو هذا. دونك اون فينال اس تي ار، اس تي ار كتبوانتي لك لهاد لاكاز لا ميموار، بويسكو ان طابلو تيكون داكشي متابع فلا فالور اللي غتعطيه هنا هي مثلا 6424، فهنا غادي تكون 6425، هادي 6426، هادي 6427، هادي 6428، كتبقى غادي بالواحد كتوصل لهنايا 5 6 7 8 9 10 11. هنا تكون 6432. إلا بغيتي الاندكس ديالها تو سامبلومون غدير هادي ناقص هادي باش تعطيك الاندكس ديال تي، ماشي تعطيك ادريس. فهمت؟ إلا درت اس تي ار، اس تي ار، اس تي ار ديال ا فيرجول ايش عطاني هذا الرقم هذا. الى درت الاندكس ديال ا بوحدو ونعاود هذيك المفهوم اوكي نخليها نعمل اون 16 ام
نعم افيشي رائع. تستنى الاول غادي يعطيك لادريس ديال التوس في لا ميموار، والاخر يعطيك لادريس ديال فين جا الطابلو، اول حرف ديال الطابلو اللي هو اس لا ميموار. دونك الا بغيت الاندكس ديال هاد تي هذا غندير الفرق بيناتهم تو سامبلومون. دونك الا درت الفرق بيناتهم ما تعطيني لا بوزيسيون، اش بان لك هاد الشيما هذا؟ دونك دير لا ديفيرونس بيناتهم باش تلقى هاد الاندكس. موا اه كنترول انتري او 20. مثلا المهم هاد الورنين اللي قالوا هنا غير ديال لو تيب، هنا درت لي بورسنتاج ديالي هو انت، الوغ كو هو كيتسنى منك لونغ لونغ غادير ليه ال دو، ما يبقاش عاطي لك لونغ ولا انت، راه بحال بحال الفرق بينهم. لا طاي في كيلكو كومبيلاتور كنت شنو انت راه 16 بيت كانت شحال هادي، دابا ولات 32 بيت في الدرنيير جينيراسيون، دونك لونغ انت راه ولاو بحال بحال، ماشي مشكل. فهمتي بعدا؟ صافي واه. شوف لك في السطر واش مازال يرفع ليا مشكل. بسم الله. دابا ندوزو ال str copy ال copy le contenu d'une chaîne dans une autre. حنا عندنا واحد لاش نكريو جوج ديال لي شين، مثلا شهر A عندي واحد شهر B. هاد B هادي غنديرو فيها مثلا بونجور برومو 2023. إلا درنا str وقلنا عندنا جوج ديال لي شين، إلا كوبينا لو كونتوني ديال بغينا نكوبي الكونتوني ديال وحدة لاخرى str copy ab، ابخي غنافيشيو او غنافيشيو ب باش تشوفو شنو وقع. كود a كود ب باي ذا واي بوت راه سيت اون فونكسيون كي بيرمي دافيشي لو كونتوني ديال لي شين دو كاركتر بحال برينتر، غير هي مديورة غير لي شين دو كاركتر. الفرق بينه وبين برينتر كيف ما قلنا الحصة اللي فاتت هو هادي كتزيد اوتوماتيكمون غوتوغ على لاني كتسالي افيشيو ديال لي شين، الاخرى خاصك تزيد اون سلاش اف برينتر. الى لاحظتوا لو كونتوني ديال بي اي تي كوبي اي لي لو كونتوني ديال ا، دونك الى بغيتو تاكدوا من هاد القضيه انت انافيشيو ا قبل من هاد السطر، يعني هنا قبل ما يوصل هاد السطر هذا انافيشيو ا، ومن بعد غادي انافيشيو ا ابخي. دونك نبداو نديرو كيلكو بوتي تخوك، مثلا برينت اف هنا افون دو بوان بوان فيرجول، نديرو هنا ابخي ابخي. افو كانت سالو اتوس، سالو اتوس اتوس، ومن بعد ولات بونجور برومو 2023. افيشينا ا افون وافيشينا ا اب افون، ها كيفاش كانت هي لا فالور اللي نسال ديالها. ابخي ملي درنا اس ار كوبي ا بي لو كونتوني ديال بي اي تي مي دون ا، دونك هذا هو ليوتيليتي ديال الاس ار كوبي. دونك الا بغيتي تكوبي واحد لاشين في وحده اخرى تسمى اس ار سي بي واي شين دون زون اوتر في لونتخي، بيان سور كتاخد لي دو شين داكوغ. Donc là, c'est pour l'intérêt des questions. STRCMP. STRCMP, elle compare deux chaînes. Adi, on s'est amélioré, on a rien à dire. Donc, on s'est amélioré STRCMP A, virgule B. Il a s'est amélioré d'abord. One warning generated. Allez, là, je suis warning, je suis sur le graph. لسه منها دابا كتعرض ليك دونك اس تي ار سي ام بي ال اون اون اونتري دو شين بي
Retourne. Un, si elles sont identiques. Zéro, sinon. Nisbal str copie. On s'est amené à d'abord. Je vais copier le contenu de la BFA. On a donc chauffé str cmp sur le cachet. Donc, je vais chauffer ce que tu retournes à 1 ou à 0. Ça va afficher. Déjà, pourcentage T, virgule strcmp. Donc, tu flash M. La parenthèse, la même chose. Step 0. Le premier cas, tu as mis la valeur. انا اودري شنو كنت كنقول قلنا غنكري واحد لا فونكسيون سوبريمي اسباس اللي غادي تحاول تحيد لي اسباس يونيتي و اون ا ديفيني ايسي شنو هما لي اسباس يونيتي هنا لي اسباس اللي كاينين او تو ديبي و ا لا فان ديال لا شين و عندنا بلوس كان اسباس اونتر لي مو يعني ميتا لي اسباس اللي كاين هنا هادو سو سون دي اسباس يونيتي و لي اسباس اللي كاين هنا هادو سو سون دي اسباس يونيتي. Après, il peut y avoir plus d'un espace en arrière, ou plus d'un espace en arrière, ou plus d'un espace en arrière, et de l'équilibre. La même chose, c'est-à-dire qu'il peut y avoir plusieurs espaces, il y a plusieurs espaces. Le fait qu'on a bien, elle a donné la distinction entre les deux cas, il y a des espaces qui sont l'eau ou le gars, ou le gars, il y a un camion. Alors que l'eau ou le camion, il y a un camion, il y a un camion. Après, on va dire l'appel, la fonction bien, elle va dire la chaîne. La chaîne de nos délais de traitement pour en afficher la chaîne de nos après le traitement. Les minutes de même dans les espaces afficher les nos blancs. Ou bonjour tout le monde. Je n'ai pas la correction. Je suis en train de faire la correction. Normalement, si tout va bien, je vais résoudre la correction. Donc, vous avez un déroulement puisqu'on essaie de supprimer des espaces qui sont des caractères. Donc, on va supprimer des éléments du tableau. On va essayer d'améliorer le code bien les boucles ou des chiens. On va une fonction à part qui va supprimer le caractère qui n'est pas dans l'index. Donc, supprimer char, on va supprimer le tableau. Et quand on va entrer une chaîne, donc char, étoile, S, ou un index. On va faire le blanc à l'ébouti de supprimer. Ou la chaîne, bien sûr. C'est-à-dire la chaîne où il y a un index qui a beaucoup de supprimés. Je peux supprimer ou faire les tableaux avec une charge de processus. Et voilà, maintenant, je vais supprimer l'index là-dedans. Quand je vais maintenant, le Canada a un index J, ou quand je vais T de J, reçoit T de J plus 1. Après, je vais dire que décaler. Regarde les éléments qui sont là, comme moi, je suis pas d'arrêt, je suis supprimé O. Donc, je n'aurai pas d'arrêt. T de J reçoit T de J plus 1. Même la fin, donc même anti slash 0. Je vais la boucle Y. Y S de J différent anti slash 0. Sachant que Jira il est initialisé par i, donc l'index des bruits, ça. S2J reçoit, Adel S2J reçoit S2J plus 1. Adel a décalé le cas, les éléments de la droite. Donc itération par itération. L'itération de la frappe, tu me sens le E, ou tu veux ça, on te sera 0. Ça fait, ou on te sera 0, le Kenana, on va te s'appliquer à table. Donc, il y a des moyens de faire. Donc, on te sera 0, le caractère qui termine table, et qui vous le fin de la chaîne, pas un bouchon. On a de la case à dire à Maradis, ou à la chaîne. À tous les MI, ou la longueur de l'AI. Donc, il y a des gens qui ont là, on dit while S2I. Différent. Donc, sachant que i, l'index, le caractère a supprimé. Différent de
36/0 S de I reçoit S de I plus 1. On dit l'exemple, on a des chibels de con, on dit puts S de 4, on dit puts nous qu'il y a. On dit maintenant la chaîne test, test, initialise de web, maintenant, très bien. Brina maintenant supprimer ou E. Char, maintenant supprimer ou E. Continuez à dire en commentaire. Maintenant supprimer char. Supprimer char. On appelle un test. On appelle la position. Vous supprimez E, enfin on appelle 0, 1 et 2. Donc 2. Maintenant, si j'applique ça, oui, connexion. Un site, maintenant ça va dire. Il faut faire attention là, on a mis des lois, les trois trucs à faire. Initialiser i, parce que le carré il est déjà initialisé, c'est un argument de la fonction, ou la condition de fin. Ou l'incrémentation, l'incrémentation d'imagine ça. C'est comme fort ou fort, puis comme j'aime, après tu vois ça. Voilà. E, par. Maintenant, on va créer l'espace. Ça tombe bien que je suis en bonne ville. On atteint la position, on va faire l'espace. 0, 0, 1, 2, 3 et 4. Voilà, on a l'espace. Très bien, on a fait l'espace. Oui, tout ce que vous voulez faire. Là, on a affiché même la fonction. On a fait le traitement d'Yelik, on a fait le puts S qui va afficher la chaîne d'Yelik. Ok, on continue. Mais c'est pas les espaces, par exemple, d'abord, il y a la fonction adit, c'est la ligne qui a le code pour supprimer l'espace, on considère le document pour supprimer le caractère en étoile. Donc, je n'aurai rien d'indéro, on parcourir ou bien, on parcourir ou la chaîne d'un nakam là, voilà, c'est le même qui d'indéro à faire ça, le fait, while s de i, différent, anti-flash 0. Bien sûr, on initialise au i. Donc, i reçoit 0. Rappelez-vous, on a initialisé switch. C'était un argument. Il y a qu'on initialisait bh, l'appel. Donc, bh, maintenant, je l'ai appelé juge. Donc, i a pris la valeur de 2. Peut-être que je dois célébrer ce thème. Alors que là, vous pouvez parcourir la chaîne d'Elican. On s'arrête. On va comment ça. Bref. Ouais. Ouais. Je continue comme parcourir la chaîne des là de la bonjour. On a divisé les espaces. On suppose qu'on a utilisé les espaces comme ça. Non. On a divisé les espaces. Suppose qu'on a fait ça. Actuellement, on va la partie de la chaîne. Tous. Bonjour tous. La même chose à dire de celui-là. Il y a un autre appartient à mon téléphone. Donc, il nous donne un code. Il y a un autre chose à dire, il y a un parcours à dire. Il y a la chaîne, un support de la chaîne, il y a la chaîne là, S. Quand parcours, il y a de la boucle Y.
ثلاثة ديال لي زيليمون. أول حاجة انيسياليزي لو كونتور أ زيرو باش نبداو من هنا، و أشاك فوا نكريمونتيو بواحد. نخلي بزاف ديال السطورة. آخر حاجة كدار هي لانكريمونتاسيون. هنا غندير التخاتمون ديالي. شنو هو التخاتمون اللي غندير؟ غنقلب على لي زيسباس. دونك عندنا جوج ديال الأنواع، لي زيسباس اللي كاينين في الأول وفي الأخر، و لي زيسباس اللي كاينين الوسط. غنفلتريو لو بخوميي كا. دونك إيف اس اس دو زيرو ايغال ايغال اس دو زيرو ايغال ايغال اسباس. هاد لو كا واي اس نكريو واحد لا فاريابل كا لو سوا زيرو. غات باركوري ليا لا تشين حتى تلقى واحد الكاركتر. يعني غاتبدا سيبوزو هنا عندنا بزاف ديال زيسباس، ماشي اربعة ديال زيسباس في الاول. دونك الا كانت اس دو زيرو اس دو زيرو اسباس، غادي تباركوري تبقى كتباركوري لا تشين ديالي كاملة حتى تلقى واحد الكاركتر. دونك وايل اس دو اي ايغال ايغال اسباس supprimer caractère. Supprimer, ça. Qu'est-ce que ça S? Qu'est-ce que ça S? Qu'est-ce que ça I? Plutôt K. On a K. On a K. Il vaut mieux dire qu'il y a un peu لا شين نديرها في الاول. يعني غنحيدو قبل ما نبداو نباركوغيو لا شين. غنتشيكي واش اس دو زيرو راه سيت ان اسباس، ونكخي واحد لا فاريابل باش باركوغي لك لا شين حتى تلقى ان كاركتير. يعني طونك اس دو كا سيت ان اسباس، غاتسبريمي كا وغاتزيد بواحد، غاتسبريمي كا وغاتزيد بواحد. هادشي غنحيدو وغنتشيكيو بعدا هاد لا بخومييغ بارتي باش يبان ليكم شنو كيوقع. إلا عطيتو مثلا شان فوت بليتو فوت اس غنافيشيو لو ريزولتا. دابا لحد انا تسبريمي اسباس، يلاه كدير ليك لي زيسباس اللول. دونك غندير ان كومونتيغ هنا غنمشيو بارتي بار بارتي. سوبريم لي زيسباس انيسيو avant le premier caractère. Les espaces avant le premier. Avant la première lettre. Avant la première lettre. Les espaces avant la première lettre. Donc, en appelant les espaces, on appellera la chaîne d'une. Il y a chaîne. افيشات لينا بونجور تو لو موند. فايدات لي زيسباس لي كاينين في الاول و افيشو بلا اسباس. علاش عاودات دو فوا و خاصها دو اون بارونتيز. عاود دو فوا راسها على ود سوبريمي تشارج. و كنحيد هادي صافي. فهمنا في بخيمي تشارج شنو كدير. سيبارا فين نخليو داك الفوتس ديالها. لا عاود ليكزيكسيون صافي. نيشان عطاتني بونجور كل مون. وباش نتأكد بأن لي زيسباس الأولين اللي مبانش ليكم أنهم تحيدو، أنا نأفيشي هنا بلا اسباس. يعني هذا هو الغزولتا. غندير واحد بخيمة اف بلاش دونك لاحظوا كيف لي زيسباس الاول في دوماتاج. هذا هو المبتغى من لا فونكسيون في الاخر. كما كيقول لي زيسباس اللي كاينين في الاول افيشيوها قبل و ابخي. ندير وحده افون وحده ابخي ان شاء الله. فوالا هنايا في هاد السطر
افيشيت الكونتوني ديال السين قبل ما نحيد لي زيسباس في اللول، هي هنا دونك انيسياليزيتها جوست ابري جو لي افيشي. هي هادشي اللي كتشوفوا هنايا. الى لا اون بعد جي ابولي هاد سوبريمي اسباس شين، وبلاصنا نبقى نافيشي هنا باش يبان ليكم احسن. نديرها هنا ونافيشي الريزولتا. دونك عندنا افون ابلي سوبريمي اسباس، وعندنا ابخي ابلي سوبريمي اسباس، ران فوالا الريزولتا. دونك فعلا جي ريوسي ا سوبريمي لي اسباس لي كانوا في اللول. نزيد نافيشي لو ريزولتا فينال. بوت ندير هكا ريزولتا، خصني نخليها في نص ستار. نشوف هي قبايل قد يكون شي اسباس بقا ولا شي حاجة مور الوال، هو هكا كنتأكدو من ان هاديك الوال. هما المخص جوج صورة الاخرين يجوني بحال بحال. مازال كاين واحد جوج اسباس كيبقاو شايفين مور تريتمون بول، كيبقى مثلا هذا سيبريمو ثلاثة وكيبقى هذا. ديك الساعة ساهلة، راه غنجي هنا غنجي هنا وغندير سيبريمي، نزيد نسيبريمي واحد الكاركتر، نسيبريمي كا انا نعطيها اس بيان سور، و انا نعطيها كا عاوتاني. لا بيزار، بقى واحد لاسباس هنا. نجيو دونك من هنايا، كيف نتأكدو من ديغنيغ فوا إف إس دو زيرو، فورسيمون يكون باقي غير واحد. هادي سي نورمال، سي تشين كونترانت جات من لا بوكل وايل. نعاودو من فيريفيكاسيون ديال الاسباس، إلا كانت فيا راه غنسيبخيميو سيبخيمي تشار إس و زيرو. فوالا دابا تهنينا من كاع لي زيسباس يعني. دونك الا بقى شي شياطه من تريتمون انيسيال ديال لي زيسباس في الاولى، راه كنحيدوها بهاد في كاع لي تريتمون اللي غيجيو. غتكون عندنا الشياطه هادي كتجي من واي، ملي كتانكريمونتي كا كتوصل للبي، وديك الساعه كتخرج من لابوك قبل ما دير لو ديغني تريتمون ديال اخر اسباس. دونك شنو ما غير جرب، انا براسي ما فهمتش مزيان، غير كنجرب كل مره كنجرب وكنافيشي. ملي كنافيشي تيبان ليا الفرق، ومعايا هنا الكوريجي بحال قلتي المبتغى ديال السنه وصلنا في الاخر، وكنكومباري مع اشهر. وهذه الطريقه اللي كنت بها. دابا غندوي على اون فوا سوبريمي لي زيسباس او ميليو دو لا شين، دو لا شين سي تري سيميلار داكشي اللي درنا بداكشي اللي في الاول. غير هاد المره on parcourait la chaîne mais l'eau. Donc on est sûr que le premier caractère vient d'avoir un machi espace qui sera cliné dans les espaces qui sont l'eau. Donc while s de i, rappelez-vous la initialiser notre de i vient d'avoir l'eau. On a fait un petit chien initialiser notre i bien et on parcourait vers la chaîne while s de i diffère en deux donc il sera 0. if s de i égale égale espace. Et moi le premier réflexe voit la multiplication des deux deux, parce que je sache que je n'ai pas beaucoup entendu. Donc if s de i, on parcourt case par case, on se met là. D'abord l'état de la chaîne de là, il y a de la partie qui est la même page. Voilà, le wire sont bien mal. هنا
Maintenant, maintenant, supprimer les trois espaces de l'espace. Bonjour, bien, n'arrête pas qui parcourir. Tu n'as pas le premier espace. Après, une fois qu'il a le premier espace, il voulait tant que les caractères, les morales, donc, while, on crée la variable j, qui va recevoir i plus 1, i plus 1 le fork, i plus 1 le fork, فيما تلقى شي اسباس حيدو حيت صافي عندك اسباس واحد كافي وكان سبريميو اي اسباس جنبه كيفاش كنديرو ليها يعني غادي نقولو اس دو اي سي ان اسباس مثلا هذا راه اسباس وغنديرو اون بوك اللي غتبدا من اي بلس ان نديرها بالخضر تبدا من اي بلس ان وفيما كتلقى اسباس كتسبريمي يعني وايل اس دو جي دونك هي هادي بدينا في اي بلس ان بدينا في اي بلس ان On check bien sûr que c'est un espace. Au final, quand tu as espace, tu supprimes. Supprimer. Ciao. Donc, tant que S de J est un espace, on est ça. Bien sûr, quand tu as dit manus la chaîne, on appelle J. Comme ça. Donc, S de J est un espace, on va supprimer J, ou bien sûr J plus plus. On va incrémenter J à chaque itération. D'accord. Normalement, tu as un ce qu'on a déjà dit le chiata. Ou, on va dire le blanc de la coupe. On va dire on récapitule ici, on finit là de l'autre, donc on supprime les espaces qui sont au milieu. Donc on dirait qu'on parcourt la chaîne d'IN là, de la fonction while, donc il y a la fonction while qui est à l'I, donc le compteur d'IN là ou l'incrément d'IN là ou à l'I, qui est à l'I. Après, il y a un autre espace qu'on parcourt même dès que le blasa, autant que les cases les juste après ce sont des espaces, il y a while s2j égale égale espace, qui est supprimé dès que la position. La position j, c'est un espace déjà après i. Donc il est inutile. Ou qu'on incrémente. On dit que je mets de la boucle, il y a un premier caractère. Je me dis que c'est ça, c'est ça. C'est ça. Je vais checker de match le lead input. Donc, ça fait. Je vais appliquer le code de la rébellion. Avant l'appel d'IL put, après l'appel d'IL put, il faut vivre. Le chef d'IL ligne. On va dire qu'il est là. C'est l'état initial, après le traitement d'IL est là. C'est l'état final. On a dit run, je ne sais pas ce que je vais faire. Voilà, bien. Donc il a lâché. Les espaces qui sont là, on a mis. Donc il y a un Z. Peut-être que c'est dit lâché. Normalement, tout a dit, c'est Z, tu fais voir la position en arrière. Si Z, mais il y a un Z, l'espace. La même chose le la même chose le nom. Donc, moi, je vous traduis les espaces. L'idée est que on dit un autre point l'idée générale, c'est-à-dire si on a un dira un si on a. Donc, ni c'est la suppression des espaces. On dit on dira le if. On checke bien. Wesh. Actif. S2J. Yani, mi kharjna min la boucle. J raha normalement un caractère. On checke if S2J moins 1. Yani, dès que la position qu'on a nous, c'est un espace. Dès que oui, un espace. On supprime. Supprime. Ça. Attends, S, on a J moins 1. On a autre chose. Dans la boucle, je dis que tu as fait les espaces qui sont morts à un espace. Tu as fait les balades à un espace. Tu as fait les balades à un espace. Tu as fait les boucles à un espace. Tu as fait les boucles à un espace. À la fin, il y a le traitement et il y a toujours des espaces au lieu de 3. Forcément, J a reçu la toute T. Je suis rejoint la boucle. غادي وحنا غادي بحال قلتي غنفورسيو غنقلبو لا بوزيسيون جوست افون تي الا كانت مازال تما واحد الاسباس حيدو
ما نكذبش عليكم ما فهمتش علاش شي بقات انا كديني في كلب، مي هادشي اللي كاين هادشي اللي كيوقع. لاستيس هي انك تافيشي اشاك فوا يبان لك شنو كاين و تو غياجي سويفون داك بحال هكايا لقيت ديك البلان. دونك فورسيمون ملي خرجت من هاد لابوك وايد راني في ان كاركتير، غادي نشوف واش باقي شي اسباس ما عرفتش انا مش بغيت شنو. انا غادي غير نشوف غير واش قبل داك الكاركتير كان واحد الاسباس ولا لا، انا هادشي اللي غادي ندير. الا كان فعلا داك الاسباس غادي نحيد صافي، دونك ملي نصب لهاد تي هذا غنشوف واش عندنا شي مازال عندنا شي اسباس تما زايد غادي نحيدو. غادي نفوز ملي نوصل لهاد ال نشوف واش واحد الاسباس تما زايد غنحيدو. مشيت ايطاب باغ ايطاب تبان في هاد القضية دابا مزيان. هانت علاش عندي تي او يو تي هنا خاصها تكون اس صافي فوالا. دابا راه وصلت وصلت الهدف ديالي، ولكن باقي لي زيسباس في الاخر. لي زيسباس في الاخر راه ما تيبانوش، دونك تي بو تونتيغي غانيون اذا ما كانش معاك اذا ما كانش معاك صارين في هاد القضية. الا كانوا بزاف راه قد يوليو ان غوتو غالي الا كثرنا. نشوف الا كثرت بزاف لي زيسباس وي اذا كثرناهم غيوليو دي غوتو غالي. دونك هذا متوزع هاد القضية تقدر تخليهم ولا ما تخليهمش. نحنا غادي نخدموهم دونك غنحاولو نخيدو ديك لي زيسباس اللي كاينين في الوقت. وكيف ما درنا كيف ما درنا بالنسبة لي زيسباس اللي في الأول غنديرو دابا غناخدو دونك الكونتور ديالنا اي لا لا غيتحيدو غادي تحيدو غادي تحيدو سي سي غيتحيدو. دونك ميت لا لا صافي صافي راه سالين حيت كان باركور حتى الاخر او ما تحيدو هنا كي تحيدو في هاد لوكا في هاد لوكا. دونك سي بخون زيسباس او ميليو دو لاشين اي الافا. دونك هنا صافي ليش علاش حيت كنت باركور لاشين حتى الاخر وما تيبان لك شي اسباس زايد راك تحيد. اللي ممكن يوقع هو يكون واحد الاسباس هنا مازال دابا باش كيفاش تبان ليك غادي نافيشيو لا لونغور. دونك لا لونغور هي اللي تبين ليك واش فعلا كنحيدو كاع لي زيسباس. غنديرو مثلا غنكريو واحد لاشين اللي هي مثلا ريزولتا. دونك تشار ريزولتا غادي نحطو فيها هاديك لا ريبونس هنا كونترول اكس كونترول في هذا خصني ندير هنا ابخي انا ندير بوت ريزولتا. دونك من فوق هادشي غنجي هنا وغنكومباري لي ديفيرونت لونغور اترافير اس تي ار ال او ان غنافيشي الريزولتا. دونك هادشي اللي خصو يخرج لي دونك الصدر الاولاني هادشي اللي خصو يخرج لي ال دي هو كيف ما شفنا قبيل اس تي اغلان تطرد لك ان تيب لونغ لونغ لو سوفيكس لو سوفيكس زعما لابروفيرسيون ديالو في برينت اف وسكان اف يا ال تي هنا اس تي ال ديال الشان ونتاكدو واش ما عندناش شي كاركتر سايد. راه فيل صغير الوقت اللي كيخدم حيت هذا ايديتور اون لي ديبون لا كونيكسيون ديالو بغينا نسبوكي فار دابا فوالا. دونك مازال تيخلي واحد لي زيسباس الا لاحظتو ريزولتي 21 واخا كيبان لك هنا راه بحال بحال بونجور تو موند راه مازال فيها واحد لي زيسباس الاخر اربعه بالضبط. دونك باقيين اربعه لي زيسباس هنا غادي نحيدوهم. دونك اس تي ار لام هي 25 دونك لا كاز نيميرو 25 غنكلو دوك لي كاتر اسباس فهمتي و عندنا في الاخر اونتي سلاش زيرو. هنا عندنا لي زيسباس ديالنا هادي هي لا كاز نيميرو 25 هي اللي كترجع لينا من اس تي ار لان. دونك غنبداو منها دونك غنبداو من اس تي ار لان موان زان نبداو من 24
وان سي بري وفيما لقاو اسباس غان سي بري ميم حتى نوصلوا لاول كاركتر. هذه هي ليدي اللي غنديرو دابا، غنبداو من الاخر وفيما يبان لينا شي كاركتر ليه اسباس غادي نسي بري ميم. كيفاش غنديرو ليها؟ غنكري واحد لو كونتور انديبوندون داكشي كامل اللي درنا قبل ما نديروش كونفيزيون، غندير واحد انت اندكس نسميه اندكس هو سوا بيتو لونج اس تي ار لان اس تي ار لان ديال اس هاد لو تاع هذا و وايل وانزا وايل اس تي ار وايل اس 2 تي بي تي égal égal espace supprimer les LX while S de CPT égal égal espace supprimer chart S CPT non CPT moins moins donc tant que S de CPT c'est un espace va supprimer ou être maxoué on a forcément l'utilité donc on a suppression des espaces à la fin. Voilà, ça marche. D'abord, 21, 21, il y a les espaces. Et doit être ici à table. Restant. Souligné. Il y a la plupart du traitement de l'eau. Voilà, j'espère que vous avez structuré par la pratique de la comme ça. Il y a le résultat de tout, je suis pour la. بزاف ديال تاطونمون ماشي كتجيو كتقيا كوم سا كيف ما شفتوني درت هذاك هو لي فريمون لي مهم. دوزو للتمرين اكزارسيس 4 ندير غير واحد لا ترانسفورماسيون ونكوبي هادشي ونديرو في ما كنتش خديت اون كونسيديراسيون لي les espaces à la fin d'abord les chemins considérables. Voilà. غادي نحبو نحيدوها واحد والو ندوزو لتمانية ربعة إلا مكانوش بيان سوا لي كيسيون نتأكدو سي بون دكوغ صافي شكرا نحيدو سي 5 Exercice 4, écrire une fonction char de string. On retourne une nouvelle chaîne de caractères qui est une sous-chaîne de la chaîne str. La sous-chaîne commence par le caractère d'indice start et se termine par le caractère d'indice start moins 1. Si start inférieur égale à start, la fonction retourne nul. Si start supérieur égale à str len str, la sous-chaîne se termine à str len str moins 1. Si str est nul, la fonction retourne nul. Un deux à la garde chez les chouans. دونك كيفاش كتخدم هاد نديرو اكزومبل باش يبان ليكم انا جوج ديال لي شان دونك عندنا واحد لا شان الاولى اللي هنا سميتها اس تي ار دونك شان اس تي ار ناخدو باغ اكزومبل بونجور تو الموند كيفما كان بونجور تو الموند
Elle y a la chaîne là. Elle y a la position 0, elle y a la position 1. Donc, très là, pas de table. 3, 3, 4, 5, 6. Elle de l'espace 7, 8, 9, 10, 11. Espace 12, 13. Espace 14, 15, 16, 17, 18 ou 19. E19, D18, M17, etc. 10, 16. C'est pas grave. Bon. La fonction DNA, substring. Substring, c'est pour dire sous-chaîne. What substring suivant start ou stop, il y a des index. Maintenant, il a comme start. ديالي 0 6 وكتبت في الكود خيط واحد لاتشين مثلا شين بي خيط واحد لاتشين دو كاركتر بي كي va recevoir substring ديال str 0 6 فاد بي لو كونتوني ديالها يكون هو بونجور يعني اون سوشن كتعطيها فين تبدا اللي هو زيرو ستار وفين تسالي وداك وديك لافوغ ديك الرانج كامله كياخدها وكيحطها في واحد لاتشين بي مثلا الا عطيناه 7 12 سبعة 12 فالريزولتا ديال بي غيكون بالضبط هو اسباس تو اي او يو اس espace. Il y a un tableau comme ça avec elle. Elle dit il y a 0, elle dit 1, elle dit 2, elle dit 3, elle dit 4, elle dit 5. Et je peux dire que nous c'est là, il y a de l'espace là-dedans, ou c'est là que marche, il y a de l'espace là-dedans. Bien sûr, l'IMA a un caractère qui est en plus à 0. Et tu l'as dit que c'est là. Oui, il y a plusieurs cas. Premier cas à traiter. La sous-chaîne commence par le caractère d'indice start et se termine par le caractère d'indice stop moins 1. Elle dit qu'il veut que donc je me suis trompé, il atteint 0, on atteint 0, il atteint 0, c'est ça. Il atteint que bonjour, bla R. Donc 0, c'est ça. Elle dit que c'est les nains. Donc ça fait ça. اش بدا بزيرو كنا تسالي في خمسة تسالي في طوب موانز علاش خصك دير الحساب هاد اونتي سبار زيرو في لاشين لاخر هادشي علاش سينو الا بغيتي ستة بغيتي بونجور مقادة غتعطيه هنا سبعة كتسالي في طوب موانز هادي وحدة اللي من بعد شنو قال ليك سي ستوب انفيغ او ايكال ستار لا فونكسيون روتور نيل سافيدير كوا عطيتيه مثلا ستوب هو جوج ستارت زعما يبدا لك جوج و عطيتيه في الاند ستوب عطيتيه واحد ما يمكنش بغيتي يبدا لك او يسالي لك في بي ما يمكنش خصني نمشي في هذا السونس هذا دونك داك لوكا كتقول لي راك درتي ايرور وكتريتيرني ميشن لك يعني تو سامبلومون كدير واحد الاف كتعاود داكشي اللي كتب لك السؤال ستار تسدو تحطو كيف ما كاين ستار اصغر من اكبر من إذا كان ستار ديالك كبر من ستوب في اللوجيك نيشان دير لي تيرمينال ديك الشيء اللي كتب لك تما تعاود اتونسيون نول سي اكري اون ماجيسكول ان او دو زاد دونك شي تيو الا تخي اون مينيسكول سي فو شي داك الشيء نيت لي دار جيتو عاود حطيتو هنا ان اوتر كا اللي دوا لك عليه هو الا كان ستوب كبر من اس تي ار لين اس تي ار يعني عطاك مثلا ستارت هو تسعود وستوب هو شي 25 يعني برضه ملاشين داك لوكا كتقول ليه يحبس لك في فلافا يعني في ياخذ لك لاشين كامله وصافي تو سامبلومون كدير واحد لا فيريفيكاسيون في الاول كتقول ليه اف ستوب كبار من اس تي ار لان جو رابيل اس تي ار لان اي اون فونكسيون كي فا روتورني لا لونغور دو لاشين لا لونغور دو لاشين هي
اخر كاركتر، دونك اخر كاركتر هو اس تي ار لين موان زان. اس تي ار لين ديال ديك اس تي ار ديالنا ناقص واحد، هاد لافالور غادي هو الاندكس ديال اخر كاركتر، هو الاو، هو الاو ديالك. جو روفيان هنا، الا كان ستوب كبر من اس تي ار لين ديال اس تي ار كدير هاد لا ترانسفورماسيون، كتردو كيساوي اخر كاركتر، يعني كتعطيه ديك الشيء اللي قلت لك دابا اس تي ار لين اونت بارونتيز اس تي ار ناقص واحد. كوم سا في التريتمون اللي غدير من بعد غتكون فورسيمون ستارت وستوب ديالك يكونوا صحاح. مازال شي حاجه اخرى؟ الا كانت سي اس تي ار انول لا فونكسيون غتورن نول، يعني الا عطيتيه اون شين خاويه مثلا ديك الساعه دير اف اس تي ار ايغال ايغال نول ريتورن نول، رد ليه انت الخو، ما عندك ما ما عندك ما تخدم في داك لوكا. فوالا ابخي غنجيو غنجيو للتريتمون ديالنا نو، غندير شويه ديال الميمار معايا. دونك نخليو نيت هاد ليكزومبل اللي كنت واخر نكتب الخبر وقال حسن باش يبان. هادي U هادي R هادي خمسة هادي ستة D هادي E هادي 16 هادي 17 هادي 18 وهادي 19. ليكزومبل لي قلنا غناخدو هو باش نشرحو، هو ديك سبعة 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 تسعة عشرة عندها 11 هذا 12. دونك من هاد لاسباس لهاد لاسباس، دونك هاد الرانج هادي كان سبعة هو ستارت و 12 هو ستوب موان زان، يعني خصك تعطيه 13. غنخدمو على هاد لابيل هذا باش نبازيو عليه الكود اف تي ار سيت خير. اشنو غادي نديرو لابيل ديالنا؟ ان باركوريو لا شين ديالنا من ستوب من ستار، دونك وايل نديرو واحد الكونتور انت اي غادي نساليزيو بستار ونديرو وايل، اولا نديرو بفور حسن نعتبر ليكم حسن بفور، نديرها بفور حسن دونك فور انت اي égal à start. Je pense que je vais vous faire un peu while int i égal à start i inférieur à stop. Donc inférieur à stop, je vais vous faire un i stop moins 1. Je vais vous i plus plus. Je vais vous faire la sous-chain, mais je vais vous faire le résultat. Maintenant, je vais vous faire s chain. نكونو انيسيال كرينا واحد لا سوشيال سوشيال نديرو تشار نعطيوها مثلا شي 100 ونصنفو هادي غادي نخليوها تو اس شان اس شان دو اي دونك نخليو واحد الجي يبدا بزيرو السين دو نخيو برا مع مع السين نخيو هنا واحد لو جي غيبدا بزيرو. علاش؟ حيت مثلا هادي السين نزيدو بي، هنا عندنا السين، فمني كتكون
مي كتكون في اي ديالنا في ستارت راه السوشيال ديالنا خاويه، دونك راه كنبداو بزيرو. دونك غادي بيسكو سي دو بوزيسيون ديفيرونت غنديرو لو كونتور اي ديالنا كي فا باركوفير لا شين الكبيره، غنديرو لو كونتور جي ديالنا كي فا باركوفير لا شين الصغيره، غيبدا بزيرو. هو هذا دونك انت جي ايكال ا زيرو. هاد القضيه هادي تبان ليكم في هاد الصفات، دونك اس اس شين دو جي reçoit str str i on savait à la fin il a de la boucle fort on a dit rien qu'on a forcément dans la solution diagnostique pas de variable une chaîne de caractère s chaîne ou str il a chaîne de caractère on a fait un bino et chiffre on a fait un bino et chiffre le code. Donc, char substring, on crée واحد la sous-chaîne, مثلا on crée des choses. Et star, c'est ou égal à stop, return null. On a quand même dit on joue un if واحد, star c'est ou stop, ou là, str égal à gamma. هادو هما لي دو كا لي كتعطيك فيها درنا او هنايا و عندنا لو كا لاخر ديال اف ستوب انتيريور و ايتالا اس تي ار لان اغلان ديال اس تي ار ديال لاشين ديالنا لو كا دونك اون فوا اس تي ار لان ديال اس تي ار موان فوالا. صافي دابا غنبداو نكريو واحد لا شين دو كاركتر تاع اس شين اسمها سو شين كاع تبان ليكم سو شين 500 تبان مثلا 100 هادي ديكلاراسيون و جي لي هو لانكريمون لي غادي يخدم على لي غادي يباركوغي هاني دونك جي بحال قلنا ديالها. اوكي غنديرو فور ستار qui inférieur strictement à stop qui plus plus ou chaîne de J reçoit chaîne reçoit str à la fin affiché ou on affiche ou sinon on va notre la chaîne on put ou chaîne. On est return new, donc return to chain. Il y a techniquement le warning et il y a une fois que la chaîne est locale, la fonction, que ça peut returner quelque chose de local. Mais quand il y a un pointeur, donc un pointeur comme c'est une adresse, on peut retourner ça. Il y a le double adresse, ici une copie. One warning, one. Ah, c'est ça. اوكي غير نسوي لكم ال نسوي لكم ال وورنين راه ماشي مشكل فوالا. دابا خصنا انكريو دونك سا مارش بالنسبة لي زيرور. دابا غادي نديرو لابيل. دونك لابيل شنو غنديرو فيه؟ غنكريو اون فاريابل اون شين ديالنا مثلا بونجور بونجور تو الموند. Ou on appelait substring. Substring. On dirait que l'exemple est qu'il n'a donc on appelle ha str. La s, c'est moi s. Pour faire simple. S. Starch, on appelle ha gnasda. Donc, c'est la position. Ou autre tâche. Parfait, point d'envie. عندي شي ايرور في البلاصه واحد اثنين موقع مهولين
ما تسمع في شاحنة. وي ما كنتش كان ما انكريمونتيتش كنت انا كنخصني انكريمونتي دابا. وي فوالا عطاني بالضبط، عطاني اسباس، عطاني توس. مثلا الا بغيت ناخذ هاد البلاصه كامله يعني بونجور توس، يعني نبدا في الزيرو ونسالي في 13. 13 راه هي شدات هاد الاسباس. غنوريكم كم كورة شادة هاد الاسباس، إلا درت 14 ما تزاد الألف. دونك هانتوما لاحظتوا عطاتني بونجور توس، إلا زدت واحد ها هي الألف. إلا بغيت هانتوما لاحظوا باش تحسوا بالاسباس غندير 12. دونك إلا درت 13 صافا غيان شونجي نورمالمون. كون ما كانش الاسباس تولا بان فيك ألف تماك، تان زيد ل 14 عاد تبان الألف. نقدروا مثلا نبداو من جي ديك الساعة نعطيوها دو، غاتجيك جور تو ال ان بليتو، دونك ستوب موان زعما خصك تعطيها ثلاثة، بس زعما يبداك من بوزيسيون وان وصافي. دونك هذا هو البروغرام، راه كاين الكوريو ديالو. وإلا فيه بواحد الطريقة أخرى ما هي هاديك، ماشي طريقة أخرى غير كتاب أخرى وصافي، بس أنا ما نيجي. Je pense que c'est plus logique, donc quand je modifie la sélection. Ça va être 53, je pense que c'est quand même là. Ou, en fait, tu mets le choix, il est intéressant. Voilà, quelle correction d'y aller que tu vois. Là, je suis en train de tomber, je ne sais pas la fin. Là, je vais me mettre en train de t'aider ou quel code d'y aller après. من الاخراني تقاتلوا معاه اذا كانت دي كيسيون شي حاجه اون بوغي روفينيغ مالا بون. هنا اكزارسيس ستوب كيسيون اه كيسيون بالنسبة للسؤال الأخراني راه كاين هنايا، ممكن نعاود نصيفط هاد ليا هنا. كونترول تمام الخاني راه كاين هنايا، راه كاين لي دو كيسيون، لي دو ديرنيير كيسيون. كاين لي كاين كاين لا كيسيون 2 و كيسيون 3. راه نيت هنايا ليكزومبل راه عطيتو دوني اون يو ار ال لي جات، انا نكزيكوتي فيت في هاد الكود هذاك. دابا كونترول في شنو كان قال لك تو سامبلومون في هاد التمرين، كتعطيه مثلا واحد لا شين دو كاركتير وكتعطيه واحد سيباراتور، كتخي واحد لا فونكسيون كتاخد هادي وفي لو روتور ديالها كتعطيك واحد لو تابلو اللي فيه دوك لي شين اللي فيه لي مو في شاك مو في كل كاز. يعني مثلا في هاد ليكزومبل هذا انا ناخدو كامل بونجور، مثلا بونجور تو الموند، بونجور تو الموند. باش كري واحد لا فونكسيون تطلب لك واحد لو طابلو 2 دي لي ماتريس. علينا كل لين ديالها فيها ان مو بوحديتو، يعني السيباراتور الا كان هو اسباس في هاد لو كادر يكون عندك لا بروميير لين فيها غير بونجور. بونجور لا لين لاخرى فيها توس بعد لو وهنا مون. هذا هو الهدف من التمرين. وغادي القضيه غادي تبان لك انني هنا كندير بوت سبليت اي سي ان طابلو دو دي، سي ان طابلو اللي فيه دي لين اي دي كولون. شاك لين فيها كلمه، يعني سبليت دو اي راه هي هاد مثلا هي هاد السطر هاد كتعطيك بونجور بوحدها. انكريمونتي اي غندوز لهاد لا لين كيف ما شفنا في لي ماتريس. لو موند راه غتعطيك تي ان او، دونك هادي ال او. عاوتاني نهبطو لهذا تتبان لك هذا
بعد هو في السؤال الاخراني شنو كان طلب منك؟ كان قال لك دون لا فونكسيون برينسيبال ديموندي على ليتيزاتور دو سيزي اون يو ار ال بو افيشي سا ديكومبوزيسيون. دونك كيفاش كان ديكومبوزي؟ كان ديكومبوزي على حسب السيباراتور. اذا كان في هذا لو كان سيباراتور هو اسباس راه هذا هو الريزلتا، ديك بونجور بوحدها تو بوحدها لو بوحدها موندي هادشي كامل في الماتريس، يعني شاك لين فيها امو بوحدو، يعني الهدف هو كنحاولو نسيباريو ديك لاشين دو كاركتير كناخدو لي مو بوحدهم ساشون واحد لو سيغتان سيباراتور. هذا السيباراتور اللي يكون دي فيرغول يكون دي بوان، في لو كان هذا لو سيباراتور سو سون دي بوان. دونك انا نابليكي هادشي في الكود غادي نقول لوتيزاتور يعطيني واحد يو ار ال اون ادريس وغناخد غادي ندير سكان اف دونك جيت بحال اللي تي سكان اف اونسويت غادي ندير سبليت ستوينغ نعطيه في لونتخي لاشين دو كاركتر واش اون سيباراتور دونك هاد لو كاد ديالنا غيكون سو سون دي بوان. ابخي راه هنا كاينه لا فونكسيون تقراوها تخدم وفي الاخر نافيشي كل لين بوحدها، يمكن افيشي كل لين بوحدها غادي تعطيني كل سطر فيه ام دونك سي تو فا بيان غادي ندوبلي دوبلي www star n-unif star asf star m-af star على شكل سيباراتور هو لي بوان ديالنا. ناخذ هذه كوم كوبيها في الابليكيشن دوني اون يو ار ال هنا زايدة هاد http://www ما تديوش عليهم دونك انا نعاود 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 اكزيكيسيون بوني اون يو ار ال هاد الوارنين اللي داروا هنا ما تديوش عليهم بون سي سون با دي زيرور غير تيقول لك اتونسيون راك تلعب شويه بالنار وما عندي ما ندير بالنسبه للبرومي وارنين جا من لافيت ديال انك سكيتوني بوانتور ديال بوانتور هذا هو طابلو دو ديمونسيون اي بان لكم هادشي في شابيت في الاخر ديال لوكاسيون ما عندي كي ندير زعما الا ما كنتش قارين شابيت في الاخر ما عندي كي ندير ايفيتي هاد الوارنين الاولى ثاني جات من كات صيفط سي انفاليد سيت سيت مي نوت غي وورن باش ندير دونك الا عطيتو انسام غي اوني بوان اسي بوان ام voilà j'ai www star nsamf star asf star ou mf star donc ça marche donc c'est tout pour ce qui est de l'app.